نعرۂ رسالت، نعرۂ حیدری، والنعرۂ حیدری یا علی علیہ السلام۔ درود پڑھو بآواز بلند۔ درود پڑھو مل کے بآواز بلند۔ اجازت ہے عزادارو، میں نوکری شروع کراں۔ پھبتا ہے جیسے چاند ستاروں کے ساتھ ساتھ، پھبتا ہے جیسے چاند ستاروں کے ساتھ ساتھ، ہیں یوں ملک حرم میں مزاروں کے ساتھ ساتھ۔ بسم اللہ۔ پھبتا ہے جیسے چاند ستاروں کے ساتھ ساتھ، ہیں یوں ملک حرم میں مزاروں کے ساتھ ساتھ۔ ہوتا ہے کربلا میں منور جو داخلہ، جنت بھی گھومتی ہے زواروں کے ساتھ ساتھ۔ بسم اللہ۔ درود پڑھو مل کے بآواز بلند۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ کھلے دل نال صلوات پڑھو۔ ہک ہور صلوات پڑھو بآواز بلند۔ اس ذکر دا صدقہ مولا تہاکوں کسے دا محتاج نہ کرے۔ ہک ویݨ دا حکم ہویا ہے، میں سادات دا نوکر ہاں۔ ہک سید بادشاہ نے حکم کیتا ہے کہ اے ویݨ سݨا۔ اگر نصیب وچ ہوئی تاں ہنج ضرور آسی، منبر تے وعدہ کرینا۔ اے مظلوم دا غم ہے۔ عزادارو، اے اس بھیݨ دی حسرت ہے جس نوں بھرا دی لاش تے رووݨ کسے نہیں ݙتا۔ مختار کوں آکھے بیمار ہم۔ بسم اللہ۔ بسم اللہ۔ بسم اللہ۔ بسم اللہ۔ مختار کوں آکھے بیمار ہم۔ بابا جی، صرف دو لفظ دی اجازت، سمجھ آ ونڄے میں کیڑھے ویلے دا ویݨ پیا پڑھداں۔ عزادارو، بزرگ پڑھدے ہوندے ہن، مختار تخت تے آیا۔ میرے آقا حسین بادشاہ دے قاتل مارݨے شروع کیتے۔ منہال نامی مومن او روضہ رسول دی زیارت واسطے مدینے تیار ہوئے۔ مختار نوں پتہ لڳا، مختار آہدے، منہال کدے تیاری؟ منہال آہدے، میں روضہ رسول دی زیارت واسطے مدینے ویندا پیاں۔ لفظ ہی اگر سمجھ آ ڳئی۔ مختار آہدے، میرا خط لئی ونڄ۔ منہال آہدے، کیں ݙیوݨا ہے؟ مختار رو کے آہدے، میرا ہور کون ہے؟ سجاد پاک نوں خط ݙیوݨا ہے۔ عزادارو، منہال ٹر پیا، مدینے آیا۔ ہک ڳلی چوں گزرن ہویا، سیلاب رنگ دا پاݨی ایندے کپڑیاں تے آیا۔ منہال سمجھے میرے کپڑے نجس ہو ڳئے۔ یا کنیز دی آواز آندی ہے، پریشان نہ ہو، اڳے نالوں ٻہوں پاک ہو ڳئے۔ بسم اللہ، بسم اللہ۔ منہال آہدے، کنیز دی آواز آندی ہے، تینوں علم نہیں، باقر دا بابا وضو بیٹھا کرے۔ بسم اللہ۔ منہال آہدے، میری اطلاع ݙیو۔ اطلاع ملی، میرے آقا سجاد پاک ٻاہر آئے۔ منہال نے ودھ کے مولا دا سلام کیتا، سلام دے بعد خط پیش کیتا، جیندی تحریر لکھی ہوئی ہے، مولا، میں تہاݙے چݨ چݨ کے قاتل مریندا پیاں۔ دوسرا، اصغر دی اماں چھاں تے ٻہوے۔ تیسرا، رت نہ رو، آ تخت سنبھال۔ عزادارو، تخت دا نام ہے، رت ودھ پئی ہے۔ منہال دے پاسے ݙیکھ کے ایہا کجھ پئے فرمیندن، مختار کوں آکھیں بیمار ہاں میں، میں بالکل آ نہیں سنگدا، میں شام دا قیدی ہول ڳیا ہاں، اے تخت سہا نہیں۔ میرے آقا فرمیندن، بھاویں لکھ قاتل ساݙے قتل ہوون، میݙا اکبر آ نہیں سنگدا دربار دی پیشی۔ او پھپھیاں دی تے سجاد بھلا نہیں۔ مولا تہاݙی منظور فرماوے۔ اس ڳل دے صدقے مولا تہانوں کسے دا محتاج نہ کرے۔ روندی ہوئی اکھیں نال دعا ہی۔ بسم اللہ، میں کوئی تھکدا پیاں عزادارو۔ مختار کوں آکھیں بیمار ہاں میں، میں بالکل آ نہیں سنگدا، میں شام دا قیدی۔ بسم اللہ۔ بابا جی اگر حکم ݙتا نے تاں ہک ویݨ اتھائیں ہور سݨاواں چا۔ سجاد پاک دی کوک آئی ہے، اے رووݨ دی کوک میری عالیہ سئیݨ سݨی ہے۔ بی بی the آواز آندی ہے، باقر ٻچڑا ونڄ ویکھ وت بابا کیوں کھڑا روندا ہے؟ جناب باقر ٻاہر آئن، پچھدن، بابا کیوں رت کھڑے روندے ہو؟ فرمیندن، باقر ٻچڑا، چاچے مختار دا قاصد آیا، میں لین آیا، میں جواب ݙتا ہے، ہݨ ٹریا ویندا ہے۔ جناب باقر نے اندر اطلاع ݙتی ہے، میری سئیݨ دی آواز آندی ہے، باقر ٻچڑا جلدی کر، اس قاصد نوں دروازے تے لے آ۔ عزادارو، منہال دروازے تے آیا ہے۔ میں مر ونڄاں، میں لفظ نہ آکھاں۔ جیڑھی علی دی دھی ڳل کیتی ہے، سݨاواں چا۔ میری سئیݨ قنات دے اندروں کھلو کے فرمیندن، مختار دا قاصد، مختار نوں آکھیں بھیݨ سلام ݙیندی ہے۔ بعد سلام دے آکھیں، علی دی دھی پئی آہدی ہے، اے تخت تے تاج نصیب ہووی۔ او کرے روز حشر تائیں شاہی، تیکوں ڈھیر دعائیں ݙیندی ہے، تے شبیر دی موت رلائی۔ بی بی آہدی ہے، احساس کیتئی ساݙی غربت دا۔ مولا تہاݙا منظور فرماوے۔ اس ذکر دا صدقہ مولا تہانوں کسے دا محتاج نہ کرے۔ روندی ہوئی اکھیں نال دعا منگو۔ عزادار قید ہن، اڄ انہاں دا حکم ہے، مولا دے 40 سال رت رووݨ دا صدقہ مولا اس دی رہائی کرے۔ مل کے بآواز بلند صلوات پڑھو۔ نہیں، نہیں، بآواز بلند صلوات۔ پڑھݨ والے عزادار کافی حضرات ہیں۔ میں جناب نوں قصیدہ سݨاوݨا، قصیدے دے حکم ہے۔ میں عزاداراں سݨاوݨا۔ مل کے بآواز بلند صلوات پڑھو نا۔ اے ذاکر علماء تہانوں بار بار آہدن، درود پڑھو، صلوات پڑھو۔ ایندے کوئی مقصد ہے تے تہانوں آہدن۔ ݙساں چا، تہانوں بار بار اس واسطے آہدے ہیں، صلوات سلام کو پڑھ پڑھ کے گفتار کے قابل ہو جائیں۔ تھک کے نہیں نہ سݨنا، صلوات سلام کو پڑھ پڑھ کے گفتار کے قابل ہو جائیں، ہم ذکر علی کے عمدہ تر کردار کے قابل ہو جائیں۔ یہ اشک نہیں، آنکھوں کا وضو ہم اس لیے اکثر کرتے ہیں، سرکار محمد مہدی کے دیدار کے قابل ہو جائیں۔ درود پڑھو بابا سے۔ قصیدے دا حکم ہے، سادات دا حکم ہے، میں آزاد۔ 10ویں دا دن چڑھیا، میرے آقا حسین بادشاہ ٹردے ٹردے اتھے آئے جتھے مرتجز کھلوتا، یعنی کہ جتھے مولا حسین بادشاہ دا گھوڑا کھلوتا۔ گھوڑا اپݨی ٻولی ٻول کے آہدا ہے، مولا، اگر اجازت ݙیو تاں اس 9 لکھ نوں میں اپݨا تعارف کراواں، اس 9 لکھ نوں میں اپݨا شان ݙساں۔ میرے آقا فرمیندن، اڄ وقت ہے۔ مرتجز نے جیڑھی اس ملعون دے نال ڳل کیتی ہے، میں عزاداراں نوں قصیدہ سݨاواں۔ درود پڑھو مل کے بآواز بلند۔ کہا مرتجز نے، اے ملعون سن لے، کہا مرتجز نے، ملعون سن لے، کہا مرتجز نے، اے ملعون سن لے، کہا، توجہ ہے نا زیادہ؟ اے ملعون سن لے، کہا مرتجز نے، اے ملعون سن لے۔ تمہیں میں بتاؤں میرا شان کیا ہے۔ بسم اللہ۔ میں اس کی سواری بناؤں میں، میں اس کی سواری بناؤں جہاں میں۔ کہ جس کی سواری محمد بنا۔ بسم اللہ۔ شعر سݨاوݨا ہے، پوری توجہ، وضاحت نہیں کرنی۔ مرتجز اس ملعون دے پاسے ݙیکھ کے، جدوں امام نے حکم ݙتا ہے کہ اپݨا مقام، اپݨا شان ݙس، مرتجز اس ملعون دے پاسے ݙیکھ کے پیا آہدا ہے، وہ چادر کہ جیسے کو کوئی چھو نہ پایا، مجھے اس میں زہرا نے دانہ کھلایا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ میں نوکر ہاں، وہ چادر کہ جیسے کو کوئی چھو نہ پایا، مجھے اس میں زہرا نے دانہ کھلایا۔ وہ قرآن میں بھی میرا تذکرہ ہے، وہ قرآن میں بھی میرا تذکرہ ہے۔ میرے قدموں کی خاک خاک شفا۔ درود پڑھو بآواز بلند۔ تساں سوہݨا سݨے بابا سر شاہ جی، کائنات دی قیمت دا شعر عزاداراں سݨاوݨا چاہنداں۔ توجہ شرط ہے۔ مرتجز اس ملعون نوں پیا آہدے، مجھے گر اجازت یہ سردار دیتا، تیرے سارے لشکر کو میں مار دیتا۔ بسم اللہ، بسم اللہ۔ مجھے گر اجازت یہ سردار دیتا، تیرے سارے لشکر کو میں مار دیتا۔ غضب میرا سارا عرب جانتا ہے، غضب میرا سارا عرب جانتا ہے۔ میرے قدم میں ہے تمہاری دی مجلس اچ، بلکہ میں ہر مجلس پاک اچ عرض کریندا ہاں جو مکاݨ تیں اتنی ݙیوݨی ہے جتنی عالیہ سئیݨ دی منظوری۔ اسے سئیݨ ہی منظوری ݙیوݨی عزادارو، جس نوں سڳے بھرا دی لاش تے رووݨ کسے نہیں ݙتی۔ جو حکم ہے، میں عزاداراں سݨاوݨا۔ اڄ دی مجلس اچ میں ݙسݨا چاہنا جو کربلا دے وچ اسے مرتجز تے میرے آقا حسین سوار ہن۔ بابا جی، ݙسݨا چاہنا جو غریب کربلا لتھا کیویں۔ آہدا پیا لتھا فخر خلیل دا، مقتل وچ آ ڳئے اسماعیل کہا کے، اے ٻہوں اوکھا اٹھیا ول جھڑیا شاہ نام عباس دا چا کے۔ او ٻہوں اوکھا اٹھیا، بسم اللہ، شاہ نام عباس دا چا کے۔ او جیندیاں ترائے بھیݨیاں در تے ڳئیاں، قرآن مجید کوں چا کے، ارمانی ہوئے، ݙٹھا شمر کوں ہسدا، اوندیاں زلفاں وچ ہتھ پا کے۔ ارمانی ہوئے، ݙٹھا شمر کوں ہسدا، اوندیاں زلفاں وچ ہتھ پا کے۔ بسم اللہ، میرے حصے دی مکاݨ ہو ڳئی۔ تساں سوہݨا استقبال کیتا، ہک میں ہور سݨاوݨا۔ عزادارو، انصاف تساں کرݨا ہے۔ میں پیا آہداں کوئی زخمی ہووے دنیا تے، اوکوں لڳدی ہے ڈھیر پیاس، اوندی مرہم بݨدی ہے اوں ویلے جݙاں ݙیندے سڄݨ دل۔ جا تیر لڳن ہا تن نازک وچ، شاہ ݙیہدا آسے پاسے۔ میں کلھا پیاں مری